سلام كبرات تعزبتنا نلومي ربع إسران حدين جنبو زدالنا لكم زينات إنه فيلم هاجن كان درستاتهم أبي كل محران اللي عليش دشتا ورح تأثيرهم زنحو حمشت إيرتراوين سدتين يتفتحهم إيرترا بمنطر جاملة هاجراوي يتوت على عدا كابزلون عصرت هاجرات أفريقيا أبقى تسرعة أبيات فردي مقالة سراح دواب بلان سراوت سودان حيلتات قلطف دقف كابكف لهاجر كارتو ملؤ بملؤ تتصراريو كم زوطة أفليتو مرحتي بونتلاندن جوبالاندن أبي نيروبي كراخبو مخانم تفليتو قدما منيستر ديمقراطية ريبابليك كونغو نبر بني 10 عامات كبير عيو كقطع تفريدو زبليهم سرسرم صعب أبي كل الأمحران اللي عليش دشتا أوارح تأثيرهم زنحو حمشت إيرتراويان سدتين تفتحهم نازح حلفوش دشتا أوارحن فرقان أبي مدبرات بوليس كتما دابات دبارغان قندرن تأثيرهم زنبرو حمشت إيرتراويان سدتين كم استفتحوا لعلواي كوميشنر سدتين حبرات هاجرات الرقاقيتو اتم مسرت قبر سلاسي إسماعيل أحمد دين فسهاي كيدانة محاري أبرهان تسفى علم كفلين استبهلو إيرتراويان كاب 10 شمونتة تقمتيك ساب حموش تحدارك للتشحن 20 حموشن كابتي زنبرو معسكر سدتنياتات ألم واجن داباتن توشيدم ستاسوريم اتم سدتنياتات نشدش أوارحن فرقان أب مدبر بوليس داباتن أب زبا سمين غندرا بزركب مدبر بوليس دبارغن كمون أب كتما غندرا بزركب رابعي مدبر بوليس بزي زخوني يخون كسي تأثيرهم كمزنحو ديشو فيلي نتابقون بمتقاس حبيرو حدا كابتوم سدتنياتات إسماعيل أحمد دين أبي لعليهم كسيك قرب زخيلن استخصصلو جبنات انتهاليو بزعبو زردين أكال كركب سلازي تخالب بيت فرديك فتح 5 أزازة حبيرو إيرترا بمنطر جاملة هاجراوي إتوزل على عدا كابزلون 10 هاجرات أفريقيا أبقى متسرعة إيرترا بمنطر جاملة هاجراوي إتوزل على عدا كابزلون 10 هاجرات أفريقيا أبقى متسرعة 5 لا بيزنس إنسايدر أفريقيا حبيرو إيرترا مودة زرزر نايتنا أبقى طبعا لمعات تحت أرضي تمرتي تكنولوجين كالا أقداسي مدات لمعاتن دحيرن زلوا هاجرات أفريقيا 5 لات من أفليتو كاب الدبلوماسين ديمقراسين بخرا زلا إيرترا ببحراوي زقاتات حبطام كنسا بدخنت مريح بوتا حيزات ركب ناي إيرترا عدا خلت ميتن كلتنت ب4 ميتاويت ناي جاملة هاجراوي إتوتابا مبصحية أبقى ميتا سريعة زلا سودان كيف فيرد سنغال موزامبيك اندما كاب كالا اكسب حمشاي درجة حيزن اللوا هاجرات أفريقيا تحت أرضي كنت عنان تمرتن تعاد أرجعتات ودباتن معروفة نفرتن قال جزيف لمعتوي بروجكتاتن نمتكبر نابلغ أحكام زمر حذف لديو بيزنس إنسايدر أفريقيا بمنصر جاملة هاجراوي إتوت زعبي حفشة وعدا منقس زلون 10 قدامت هاجرات أفريقيا على يابس كبرلو إيرترا أبتي زرزر أبي قدمي تسرع لا لغاح نبورن مبزحتو إجزي أدلاين قطباوي مسارح نوكوان تخانا عدا منقستي كاب جاملة هاجراوي إتوت مس زحلف جن كبيت أجام كم زفتر تتصبصب أملكيتو أبيات فردي مقالة سرح دوابيلن أب كل التقرأ أبيات فردي كتمام مقالة سرح عنده كبلا 5 تجددات فليتو ديانون أبيات فردن مقالة قبل على ديانون أبيات فردن زلو سقاد دحنتن سكبر زلو تعطن كساب زفتح سرحنا دوابيلنا لنايلوم أتم ديانون أبيات فردن تمالي إسراقن بوت بمهتم أدقيفهم أبزو تصوو مغلطي زخون يخون أغلبلوت دانينت أب مأكلاي بيت فرد مقلن أب شوعتين كفلاتا كتمان دويلو خمزلو أفليتم نازي سعيبو بيت صحفت جيزياو ممحدار تقرأ أب زوجو مغلطي نتسقاطم بدلن أب لعلي سرعة دانينت زنصلالو حدقان بزلاقنت مفتاح سمويا فتحن ديانون دحنتهم تحليهم ويوم توحيسون سرحان بقبو كفتصمو زخئل كونتات نمفتار كل زدلي كم زقبر بمرقاقات نتهم فتر تتساقمات صاريو ناب حقي كم زقرب قلعتيلو سراوي سودان حالتات قلطف دقف كاب كفلة هاجر كارتو ملؤ بملؤ تتصراريو كم زوجة أفليتو نلعلي كل عامات أنصار سراوي سودان دماوي كنا زكاية زول حالتات قلطف دقف كاب كفلة هاجر كارتو ملؤ بملؤ تتصراريو كم زوجة BBC حبيرو جزءات كارتون بملئتا كاب حالتات قلطف دقف ناتا 5 زوجة سراوي سودان بعسرا قنبت أبزهابو مغلطي حبيرو أبي مونغو سراوي سودان حالتات قلطف دقفن بعسرا قنبت أب جزءات كارتون اتركب كتما أم درمان كاب بيدو كمزو على تقليتو اتمت قعتي بعسرة تشعات جنبوت بسراوي سودان كمجمرة أجانس فرانس برس حبيرو كارتوم أب تحتي قطر حالتات قلطف دقف أبز نبرات الأوان مرحت تهاجر نمبرقنا ببورت سودان كقعزو تقديدهم مصنحهم تذكريو
ክሳብ መጀመርታ ናይ ዝወር ሕዚ ፖርት ሱዳን ብተዛማዲ ዝሓሸ ፀጥታ ከም ዝነበራ ዝፍለጥ ኮይኑ ድሒሩ ግን ብሓይልታት ቅልጡፍ ደገፍ ዝተፈነወ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርቲ ከቢድ ዕድወትን ኣገዳሲ ትሕቲ ቅርፅን ብምዕናው ሕፅረት ማይን ምቁራፅ ሓይሊ ኤሌክትሪክን ኣስዒቡ ነይሩ። መራሕቲ ፑንትላንድን ጁባላንድን ኣብ ናይሮቢ ክራኸቡ ምዃኖም ተፈሊጡ። ፕሬዚደንት ናይተን ሓውሲ ርእሰ ምምሕዳራ ዝኾና ዞባታት ሶማሌ ጁባላንድን ፑንትላንድን ኣብዚ ሰሙን እዚ ኣብ ናይሮቢ ክራኸቡ ምዃኖም ጋዜጣ ሶማሊ ጋርዲያን ሓቢራ። እቲ ርክብ ነቲ ንዓበይ ዝኸይድ ዘሎ ጽልዋ ፌደራላዊ ምምሕዳር ፕሬዚደንት ሓሰን ሼኽ መሕሙድ ንምምካት ሓድሽ ፖለቲካዊ ምሕዝነት ንምፍጣር ዝዓለመ ምዃኑ ተፈሊጡ። ፕሬዚደንት ፑንትላንድ ስዒድ ዓብደላሂ ደኒ ትማሊ 20 ግንቦት ካብ ሰሜናዊ ወደባዊት ከተማ ቦሳሶ ተበጊሱ ናብ ኣዲስ ኣበባ ብምኻድ ኣብ ዝቕፅሉ መዓልታት ናብ ርእሰ ከተማ ኬንያ ክኣቱ መደብ ተታሒዙሉ ኣሎ። መራሒ ጁባላንድ ኣሕመድ መሐመድ እስላም ማዴቦ ድማ ናይሮቢ ኣትዩስ ምስ ናይ ወፃኢ ዲፕሎማሰኛታት ሰበስልጣን ኬንያን ኣባላት ፌደራላዊ ባይቶ ሶማልን ንምምኽኻር ኣካይድሎም። ሚኒስትሪ ውሽጣዊ ጉዳያት ሶማል ኣብ ጁባላንድ ንማዴቦ ካብ ስልጣን ንምእላይ ዝዓለመ ጎድናዊ ምምሕዳር ንምትካል ጻዕርታት ጀሚሩ ኣሎ። ኣብ ፑንትላንድ ድማ መንግስቲ ሶማል ነቲ ምስቲ ብባህሊ መሪሕነት ዞባ እሙን ኮይኑ ዝረአ ሓያል ንኡስ ወተሃደራዊ ጉጅለ ሓይሊ ፀጥታ ፑንትላንድ ጥቡቕ ርክብ ዘለዎ ሓላፊ ፖሊስ ኣሳድ ዑስማን ዲያኖ ይድግፎ ከም ዘሎ ይግለጽ። ሓይሊ ኣብ ሰሜናዊ ጋልካዮ ወጥሪ እናወሰኸ ብምምጽኡ ምስ ዲያኖ ዝምድና ዘለዎምን ምስ ደኒ ዝሰርሑን ሓይልታት ዝገብርዎ ምንቅስቓስ ሰራዊት ዕጥቃዊ ግጭት ከይፍጠር ስጋኣት ፈጢሩ ኣሎ። እዚ ዝምዕብል ዘሎ ተቃዋሚ ውድብ ንፖለቲካዊ ዕብለላ ፕሬዚደንት ሓሰን ሼኽ መሐሙድ ዝፈታተን እዩ። ብዙሓት መራሕቲ ዞባታት ዝርከብዎም ነቐፍቲ ኣብ ሶማል ቀጻሊ ፀጥታዊ ብድሆታትን ሰፊሕ ህላወ ኣልሸባብን ኣብ ዝረኣየሉ ዘሎ እዋን እቲ ውጥን ዘይሰርሕ ክብሉ ይምግቱ። ሃገራዊ ምርጫ ካብ ዝካየድ ሓደ ዓመት ኣብ ዘይምልአሉ እዋን ውፅኢት ዝርርብ ናይሮቢ ንዳይናሚክስ ፌደራላዊ ስልጣን ሶማል ዳግም ክቆርፆን ኣብ ዝቕፅሉ ኣዋርሕ ንመንገዲ ዝምድናታት ኣብ መንጎ ዞባታት ክውስንን ይኽእል እዩ። ቀዳማይ ሚኒስተር ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ነበር ብናይ 10 ዓመታት ከቢድ ዕዮ ክቕፃዕ ተፈሪዱ። ቀዳማይ ሚኒስተር ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ነበር ኣውግስቲን ማታታ ፖንዮ ገንዘብ ህዝቢ ብምጥፍፋት ተኸሲሱ ብናይ 10 ዓመታት ከቢድ ዕዮ ክቕፃዕ ከም ዝተፈረደ ኣገልግሎት ዜና ኣናዶሉ ብ20 ግንቦት ሓቢሩ። ተሓባበርቲ ኣውግስቲን ማታታ ፖንዮ ዝኾነ ኣመሓዳሪ ማእከላይ ባንክ ነበር ዲዮግራቲያስ ሙቶምቦ ምዋና ንየምቦን ደቡብ ኣፍሪቃዊ ነጋዳይ ዋና ኣካያዲ ስራሕ ኣፍሪኮም ክሪስቶ ግሮብለርን እውን ነፍሲ ወከፎም ናይ 5 ዓመታት ማእሰርቲ ከም ዝተፈርዱ ተፈሊጡ። እቲ ዝቐረበ ክስታት ምስቲ ኣብ ትሕቲ ፕሬዚደንት ነበር ጆሴፍ ካቢላ ዝተጀመረ ዓብዪ ፕሮጀክት በካንጓሎንዞ ኣግሮ ኢንዱስትሪያዊ ፓርክ ዝተመደበ $285 ሚልዮን ናይ ህዝቢ ገንዘብ ንዝተፈጸመ ምጥፍፋእ ዝተኣሳሰር እዩ። ማታታ ፖንዮ ኣብዚ እዋን እዚ ኣባል ባይቶ እኳ እንተኾነ ቋማዊ ቤት ፍርዲ እቲ ሃገር ኣብቲ ጉዳይ ስልጣን ከም ዘለዎ ወሲኑ ፕሬዚደንት እቲ ቤት ፍርዲ ናጽነት ኣብ ስራሕ እምበር ንውልቀ ሰብ ከም ዘይምልከት ብምምጓት ምርጫ ባይቶ ማታታ ፖንዮ ድሮ ሕጋዊ መስርሕ ምስ ተጀመረ ከም ዘጋጠመ ሓነፂሩ። በዚ ከዓ ነቲ ብዛዕባ ባይቶዊ ናጽነት ዝሃቦ መከላኸሊ ሞጎት ነጽግዎ። ፕሬዚደንት ሃገራዊ ባይቶ ቪታል ካመርሄ ነቲ ብይን ቋማዊ ጥሕሰት ክብል ብምዃን ዝኾነ ኣባል ባይቶ ኣቐዲሙ ናጽነቱ ከይተላዕለ ክፍረድ ከም ዘይክእል ብምግላጽ ተቃዊሙ። ማታታ ፖንዮ እውን ነቲ ውሳኔ ፖለቲካዊ ድራኸ ዘለዎ እዩ ክብል ነጽግዎ። ክቡራት ተዓዘብትና ንሎሚ ዘዳለናዮም ዜናታት ኣብዚ ዛዚምና ኣለና። ስለምክትታልኩም ኣዝና ነመስግን። ሰላም ወሰናይ ነመና።